kukuchira iyo ko dawladda naagti kukuchira ha ka soo dareeran wuxuu ku yiri dhimashada ciise I don't care wax alla wixiga gala ma jirtay wuri ciidan sinaya lama jirtay ciidan ka tokana ku dhiman maay maxay kursiga u fadhiyaya maxay u fadhiyaya may dadkooda la dhamayo annaga ninka adin cabsharo kula jooga ee baarlamaan ku jira ee dawladdaada ku jiro lama matalo lama matalo ha lama matalo sababtoo waa noo cadays waxaa tiri ani reerkayga ku dhiman maayaan city way hagaa ku dhimaan naga kaxaysa laakiin ciidankaaga dee tuugta naga kaxaysaad meesha basaasintaad noo soo dirtay iska kaxayso iska kaxayso nagala tag ana waxba kaagma baahnin annagu ciise rana annaga isku filan annaga isku filan laakiin waxa la dhalanta baasha ciise kuwii ayaantii dhowita soo banaanbaxo waartimaha xiirta oo qoriga qaata oo dagaal taga 12-kooday ciise maanta xaaladu saagantay reer lagu eega way dhammaatay afar reer lagu eega way dhammaatay waa laftiin dowladdii maxaan aad mooda si dowladda dsaad lahaydeen wuxuu ku dhawaaqayn cabjar iyo tolkii waxay facebooka la soo fadhiisteen inaan ciise la caawin inuu ciise cadow yahay inay canfarta la jiraan maxaadin haday maxay idin hadhay qoriga qaata dhalinyarta ciisay qoriga qaatoo dhulkiina xoraysta dhulkan awowgeyn idin ka tag waa dhexalkii awowgeyna xoraysta ha xoraysta xoraysta oo rag noqda annagu ma baahni annaga beesha agaan waxaa lenahay tankiyu farmaash intaad runta noo sheegtay shale waan kugu lugonay laakiin alxamdulillah maanta runta yaa feedhaa ka dilaacda ha xaqa haddii la qariyo feedhuu ka dilaaca ilaahayga weynaa waxaan ugu maadqayna inaan idin ogaano waxatii inaan idin ogaanay oonaan mar dambe maxaa la dhahaa aanaan idin sugayn oonaan idinku tashanin unbaad noo cadaysay alxamdulillah alxamdulillah rabbilcaalamiin annagu haddaan ciise nahay annaga isku tashanay 12-ka oday ee ciise maanta afar baa ku jirta way soo wada gelayaan dhulkoodana way xoraysanayan laakiin annagu weli waxaan leenahay naga kaxaysta ciidankiina waar ciidankiina naga kaxaysta oo nagala taga annagu annagaa isku filan annagu gobol baa noqonayna annagaas xoraynayna annagaas maamulayna kuwa idinla joogo nama matalaan nama matalaan kuwa maanta lasoo doortay waxaan lahay ee gobolka city jooga ragga lasoo doortay dhalinyarta ciise wiilee gaadhi waxaan lahay xafiisada abaabaad oo xidha waa ninka in cajar idinku yidhi idinma dhimanayna dhulkiina shaqana kuma lihin makaa u shaqeeya markaa gobolka city fadhi waar imika ina kiis dhaadhiciyay ees casila markaa arkaan labu soo doortay hilifaha u qaada xafiis yay fadhiisanin shilin dambe cashuurana ha bixinina aabahood kuwas wax ina cabjariyo dowladdiisa aabahood kuwasaan ku leh ama diridhaba ha joogaan ama city ha joogaan iska cele waxatiin muujiya inaad ragtihiin oo dad jiratiin ciisow iscadaya haddii kale hoos fadhiisa waxaydu ku caayeen intay laglaagyihiin quruxdooda maarkasi maanaga u dagaalamayna se lagugu diganay sida lagugu diganay ciisow haddaad caqli laaday xoolahaagay cunaan oo dhaqaalahaagay ku nool yihiin oo dhaqaalo kale meel kama soo galee waa ka annaga annaga naga soo gala dhaqaaluhu waa wadadayda iyo tareenka iyo adduunka annaga naga soo galaya iyay ku noolaayeen laakiin maanta hadday taa keeneen anagu kama taageerin kama taageerin cidna uma baahnin alle haweyna waaxidka unbaan u baahnay ilaah haweyna waaxidka unbaan u baahnay hala iska celiyo oo maxahana dhaafaan dhaha oo ina cajar ha dhaca dhaha nin baa wuxuu ka xanaaqay maxaa la idhahdaayeen ina cajar dhaan buu ka xanaaqay uu cajarada soo dhuumay ha ina cajar sanadii samay hadda dhaan buu ka xanaaqay annaga koyagana dhulkayaga maalin kasta boqol lagu dilay ciise kurka lagaga goynay kamu xanaaqin laakiin in cumar ina cajar dhaan baad ka xanaaqday ma dhaan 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 baan leena wuunana dhaafi dhulkayagana ma iman karo ina cajare wuxuu shaqeeya toona ibraahim maxaa la dhahaa ibraahim cismaan walaa ninka kale dhiiga ciise ku tagay ina abi axmed ku fadhiisay aadan faarax lama matalaan calooshooda shaqayaashu lama matalaan ha iimaan laawayaashu lama matalaan kuwa iimaanka beelaa ciise lama matalaan kuwa baarlamaanka ku jiri lama matalaan annagu annagaa isku tashanayna annagaa dowlad samaysanayna waddankaygana ka dhisanayna city state baan ku dhawaaqayna wax alla waxaad annagu shaqo nagu leedihin ma jirto maanta laga bilaabo maanta laga bilaabana waan iska kiin celinayna ha maanta laga bilaabo waan iska kiin celinaynaa cid aanu baahanayna ma jirto wada dhaam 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 nagaale cabshar dhaam ibraahim dhaam aadan dhaam gebigoodba dhaam nagaale ha gebigoodba waxaa dowladda in cabshar u shaqeeya dhaam baa leena ciise annaga nooma soo dhuuman kara ta kale waxaa la kaysan ayaa dhawata intay soo yaceen oo yimaadaan diri dhaba yaa waxay iska dhigeen nin ina cabshar ka soo cadhoodayo ciisii way ka soo cadhoodaanoo ina cabshara hidhidhi waa fil laydin dhigayo ha maalin walba film aan daawanaa ciisow may filmkan waxaan daawan karna ma maalin kasta film aan daawanayno ina cabshar bay ka soo dunaana gurigoo gaaskay fadheer waar waa nanoo shiray wixii kalena nagu saman lahaaba yaa baleenka meesha nanoogu goynay ha yaa nanoo soo shiray laakiin anagu haddaan ciise nahay
ربيع طبعاً كي قضي وأنا سكوتشن إلى هاي ماي بلا أدم نحبك مسجون إلى هاي ماي بلا أدم نحبك مسجون لكن هوس عزين تناجر تجا عينا كينا نين عشرة ونقاطها هدا أنا يدك نوب بهنينا أنا جودي ما به أنا جودي ما بهنين أنا عايزكوا فيلم لكن عينا كينا نقاطها وأنا لا كلام بحي دولة عصب صار سنة شقان سكولين هنا ما شفتوا أما عند مانو أما أنولانو وح الله وحيد كده وسعد شرتي ها وسعد تتي أنا جا نين أبسمير لك باش عيسى كل من ماي وما سنتي وين ما هالسنتين أنا قرشين دم بعد قارن وقكي نملايا وهبينك حالتك ها وهبينك حالتك كوا الله صادر تعصبنا وحلاها هي اللي فيها وقادة أبوها كوسا يا كراسي صدف فرد سنين ها ها وان إنا عشر هوتجان إنا عشر هوتجان ده إنا عشر حكة تلاتك تجي نينك إنا عشر تعالوا قاتي تجي تجدي تجي تجدي ها هالك واحد إسكاله باش عيس أنا إسكاله قبل كسيتي أرى لا لا إنا عشر حكوا سيا حفيز حكى فريسا ضو لكن أنا أنت ناس فريسا محلنا قبر كسيتي نما متالي كرتين نما أنا إيه ما كرسين كرس حنا كيا لنا باش عيسى وين أردنا يرتاي هكيا لنا أنا هالك على غفرته حفيز سعي نجو معملان نووي نووي الحمد لله إلهي هم تيبنت نوكل عدي إلهي حق فرده هكد اللعيه ما أنت وحيين أقول أنا عشرة دولد سوحيين كوا كوا عشرة عيسى إيه يقول كيبي إيه إيه ما لا وياشا أيستاجر صدقن وأنا أغني مانت ها وأنا قرنا هنا وأنا أغني هاي توكتا توكتا كلا تشري إيسكو كاير راعي إنه كذي وكنتم تجا مانت الله إله واجب كذي مري واجب كذي مري كين عشان سكول سيو كين إن عشان سكنا دعنا يو ولا غش هذا ها ولا غش هذا إنا نعشر حبك وينين الحمد لله أنا وباش أقعد معاينا باش أبصنا عيد عندنا نجمة جيدو لكن هذا رنت أنا شغال thank you very much كون شير بانا كون شير thank you thank you thank you thank you إنت وحي علاش إنك كتير ناشكتن واتكون ما تنتي أدي يا أدي لكن باش عيسو وهذا تين دت كنا عذر باكود عيد داعونك داعون على الله باكود عيد وهذا تين أبارة أدونك هذا وهذا تين هبك هو وين بعلى الله دول دعيا باش عيسو محله إسكو قرما الله بيا طبعك أضيعه ولا بعد اللي أنت باش عيسى مالك سويتوك تبا وإنا قارج قالت لك هذا حرس وإنا قارج قالته أردك هذا حرسته أي استسان إنا أن أباهن إن عشر أول بين إنه ساسني ها عديتي عنده فلا إنا نعيد الدجرين أي يقو جارديان إلى ليانا ولا إسكا جرانيا أي يقو دول فديان أنا جهنا دافنو أنا وحبه قم باهني هذا أنا يقو نو باهني أنا أقوله ما بهني تانك يو أنت إحنا قبتن هرتين هر الله نصير دافع واتكون معتنتي لكن مردم به إسكو ما كين هلاينا أو ما مودنا محل إذا إذا ما قنت كهل كمان كقبل حياة مكو عنو ولا جا طلق طلنا وعيسى وينه كبوتي كبوتي يعني واحد بريح هبان هراء هبان هراء واحد على جبي دول بالو جبي واحد على جبي وراء بلاي بالو جبي مركي لا جبي محالة إذا هذا يعني أي جبتي ده لاقو تلاقي ها رجل لاقو تلاقي الله دياري يا سو جبل لا جريها عيسى ها جريها عيسى ها أم بلا جبيا محا جريها كلا لا جبوي مركا سو حالة إذا كده ده هبن هبن ران لا ولا هير باهن لا ولا عيسى عن فربو أما عن فرما باهن عن فرما توا تلاقي توا بيسا ودر درنس ها إيه ول ولها قاصنا سو ول ولها ول ولها قاينس هبك لعكته أدوك إنا عمر صار قدر شبه ملايين ملايين وعيا كباهن واعزة كقول له وقبة وع واعزة كم حدوك يا الوعي واعزة كلاقول أنا يتابع وعيا واعزة أنا جهنا قصة من مرسينا عفري إنا ترى هبرت مالني إن عيسي عفرو وباهنتي ما باهنا رجع وحقبة يا وكان داري ماري وكان داري ماري وطلقة ورجع هذا كوتري وهذا شنو بقولك شق شق ده عشق وقص ميت كلام بكاعي كاقدقية والله وبالله وطلح مقعون كاقدقية أنا قوة حان كلاي بكاعي نينكي أتشالك قيسي اي عبد الله عبدي اي أتشالك كو حريسي اي مقع مقفة ولا بحظة مقفة عديقة مقفة وعدي مقفها اي حقا يقيفة وعديقة عديقة مقفة بكاعي مرضا بحدان عبد الله عبد كامقل نينك انت عاد حريسي او درجاتي سكدا دعسي عادكو حريسي تشالك جبوتي اي ولينا نايمك مدرجو هيا ايمك يوم مسو ايمك معيدا با إيه ما كان مدرجه هيا
إما كسوق تشارك أتكو حرس هالك تشارك سوق كشرة ما حي عايز هذا الله في قص مالك سمك سوقش مالك سمك سوقش هو نا عبد الله عبد ما عرس بك على بحاج ما هو أكو جورس بكرة هو كديدة نا وحن وحكا وين محيك على بحاج عبد الله عبد الرحمن تشيغو عبد الله عبد هذا الوالد ما نساي سبب إيش يعني عبد الله عبد ما إذا ما حكم عبد الله عبد ما تدولة شو بتك ما ترسل عبد الله عبد وامسكي تحبده كل شتة كان عيسى لو حرسته أول ما حدا أبو قصة قال لي نفس سخاتر نحرق عيسى كجحد كان بعد قيس ولا ما كهر لا سما بكاعي والله هنا كان راد أو بالله هنا كان راد بكاعي ها وكهر الرجع جا أنت ساتر تفاق وقصة أترى هذا واتوب وعين كان واسلم كان ما كان سوق ساترى ما رح بين قناة برد سيدانو دك يا حكومة لكن بيد ما كان قد جي شارك المداتنا نوان دوي تاغني وحاتري نيكا سو صاحب كايا وحي يوم بعد نقطة ها ما كان ولا سكري شيغي سي وحاتري عبد الله عبد بعد كوالت عبد الله عبد كان عبد الله عبد السنده عبد الله عبد با عبد الله عبد با بعد كوالت تري اي وحي يحي عبد الله ادنا واتاتر ما اوكي عبد كريم هذا شير يو صاحب لها نيكا برلمان كاي سما ده وحي يحي نيكا برلمانكو سو عبد كريم مو هين او صاحب ما هين شاك ده توغا ماشي كو قريصو ها نيكا بارلمانكو وانيكا هوب كبخيه وانيكا هوب كديرا وانيكا عيسى هلايا وانيكا ملايين تشبا وانيكا قف مخال دوكا او سو ديبا يلادا سو سو غبا غوريا وا اسغا وايا توغا قرسنايا توغا نار قريصو نا حد واحد كو دواقدا تلي ناغها عنفر واحد رغا مدخدا عنفر دمر بلا دشن او كون عيسى دنا رغا عيسى يو رغ ملم دمر ملم يا دمر ملم يا رغاني نان رغا تشاكا دسا كدبا تغي او ها كدبا قيلو وليبا عبد الله عبد كهر ما كوري انا ملا تشعل با كو هيو دسا قال ودي ماني سامن ملين وا تشعل كنت اسكو شد ها عبد الله عبد واتش ها واتش هو كديدي تامر هبن رر او او ما خاليدا او والنسا ان ماغي عيسى او ريونا سابن رر كان دوله بكو جيري ما دوله بكو جيره ما انت ما خو ماامله وحبا ما ماامله وا مشكل تاع عيسى لو خري ها لو حكمه عيسى وحبا كو جيرتو حقاقه أو تكون دجال سوري ده شعال بكاع بحوي كديدة دي هذا كديدة شعال كأديود قصب ما بكاعي وكل نعي وكديدة كم مرة بعد كل ما قصب أديود ما قصبة ما حد هبين يدرس وحد فاق هذا ده قال ولد ما حد قص درس عبد الله عبد يو حكم أمانت أنا إيش عبد الله عبد عد حكم أمانت أنا يا عبد الله عبد كهر بنكور أو رجع عيسى شلاش جس كهر ولا واحد يقص قرصة أو كلمة ديدي خاص بكتا ها دوام بعد ده بيجيب شال كله ودو كندون وارون دوام أوكي ها كادو سيس عبتون تبا إن أي دولة دادو شقيسة جبوتي أي دو شقيسة بساسة دو تاي إن أي ساوة دا حرايسة أي ودا حرايسة وعلى اسكا قراني لكن دي تلقى ما قادو سوا قاد دي أداو قوشي ردي أداو قوشي رما ها دولة دي ما سو هذا القادة يمانا تابانيا لكن ما أنت واحد نقل عدي عناسة عيسي عنفرو والوالا باهنتي ما باهنا عنفري عنفري ما باهنا واحد سيئة لكر لي إلهي توبي إلهي جبوتي محاي لهاي أنتي لوتو ودادا محاي كو سمعيني وحاي لهاي عيسى قورعة بس اسك كلا دجا أبوها كوسة عيسى إتا لايا أنا أنا كوك ما درس بناك يا عيا أود أعمل أنا حنيها لقى صار رجعي رجعي يجي حنيها لقى صاري وحنا لقى صار رجع عفريت أمرك عيسى عفري عيسى كوما يمن كران ما أنت حنيا صايد كلا الله ها أنا لو بس أقول بوتين سن أنا أقول بوت بول سن ها يا لدين لكن ما أنت حنيا تلقي ما يست تلقي ما أنت ما هيسو رك تلقى هذا يا حنيا قبت او حيني يهايدي كغوي او حيني يهايدي كساري ها لكن اديغا تولكا واكو واكو هاكا دغالمه بويدي بيها يا عقفتي يا هوبكي واوينا يا عيدا كيد كلا سي دافع له يا كي كلا دبا تاغنا يا دقالي شبوت لغا كان واتا لغو عاوني ها كو ان بلبلنا كغوري لغو غوبي وا عيسو شالو محل انتي ان فالين ان واحد رجال موداي المسقوشه كريف كاي ما جري واكو غورغادي كغوبي ما تاسنيا ما سنين هايسكو ساقانا لواد رير الله اسكو دريا ودا باهن رير كاقو ما باهن رير كايقا باهن رير كايقا لا يصي رير كايقا لا عسري رير كايقا لا لاي وحساو قانا واه تلكن واه تلكن يا رقا دولة دو جيرا ها دولة دا جبوتي تلكن بحين يا ولاد اينا عمر كابلو ها اينا عمر وحو هالك او فرديا واه عيسى مرس ها لكن ان شاء الله ان شاء الله انا اولاد وين بانو قصعوتا marka aan dhameyno marka aan dhameyno in umar noo soo jeesanina ha anna habeen dara ku dhawaaq hebalkii kala waran dowladteen tala soo xiray ilaan liiska haysatay ha maalo bal liiska akhrida marka aad akhrida ma la soo qabtaa hadana cagta wax la galay jalcis waan aqdayta ta kala na mid baad sheegay marka ay aragtay naagtaasi in ciisays wada raacay oo gabi ki jabuuti ki gabi jooga ki galba joogba aan gobolka city ku wada maqan ay dadkeena la leeyna ku maqanahay iyo waxay saatuurtay عشرة شمس ولا تضبع سنة كهر أي محل ولا هل خد رحيد يا إنك صدق هذا وتأين أنت هذا قبيشري يا ساتورتك سلعة مشغولة الأول مشغول نياي
أول المشغول عقل مليدين وارم حيدك قال تضرب صنا يشان صنا هرا وحر وده حل محد قص عيسو وحل دون يسيل إلى إلى ما رسول الدين شهوري ها أو ما له بكم راجع مل جون على الكحرة كل كان وادي شجع بكاء أول نمبر وان على وعيسى ويا نيكي دي دي نيكي دونا وحبا يالا فيلم يالا يدين باهن ناكتا ليرا دو غوريلا وناكتا عايتا توالي فاروسك إنسا عايدا إيانا وحايت هاي ناكتا مركا لين عاينا عفوصي شيركي إنا قواجيسا فوف فوف عيس وحلا ولا يهي ولا لا ولا لا ولا راجب وح راجب وتي لارا مش المجود وحرير شووتي شووتي لو حكو الدلمان اي لغو اللاية اي لغو الحرى اي لغو قاتشاية اي تشينجده هي قريها لسكوكس واعيسا ها اي شقال اللو ديده اي باهن اي بختو بحلال واعيسا وايا كالده عنفر ماها مانت عنفر مانتا واتا اول ولحب مالو بكو قونيس ها عنفر ماها مانت لكن واعيسا وحا دباتك اسمايست واعيسا وين وحال كاقين وارك تلكن لكن يقول عيد إمامي لدونان يا عيد الحكومي دونان يا ليه دون أنا أنا ساقة من هنا أنا أنا تشيلش بوجنتون إن شاء الله ها لكن ها مودينا إن البكاء عيد أنت رودي كارلوس رودي كم هلا يسو رجينا إن تشيلش هو ده جيسو أي عن فر محل إذا هذا كسر دلسو أي دولة تشبوتوش قص عيسو هو ده جرينس ها أمرنا كلمة كايدين صوتوا تعجلنا وحلا إذا كشنا دقاك قلبات قصعنا إن هو تكل وح قلبه لا غش ريمة marka ay raacay jabuuti iyo gobolki guban iyo xagga san kooda sheekeena dhibaatada ka naysad iyo ajalada daba sala kooray loona soo tuuray ha maxaa laga xusay wax wada hadlay anagu maanta hadal ma jeedno anagu maanta dagaalada xabeed baan ugu socota qoriyo waaweyn baan ugu socda dad bilaawe sita qori lagu leeyna hubka waaweyn ee adduunka lagu leeynaa meedka maxaa la yiraahday meen daacuun baa ku dhacay oo abaar baa ku dhacday dadka iga baa naga geedo wadan ana waqti uma hayno ajalada la soo tuurana ciiso taana ka maqla taana ka sii daaya hadhagaysanina ajalada naagta soo tuurto waxa la wax naga qusay ma jirto waqtigeedii maan joogna tururra xidaada taa dhonkar ilaa aan dhukayga difaacno oonu iska celina cafar oonu gaas kaga xidno oo xiniyahan loo yeelo aan ka saarno xiniyahan anagu degimayno ma degayno ha ilaa sakin cun ها سيدا ويان ها والله بانا توكسنين لكن بكاعي انا وحن كاقا دقيا وانا قابا دق دق ليه قول براك صاحب باشا عيسى صوض حرده تالشا ودا كان إلا ان تبوتي واتكو تبسطاي تبوتيان باليها تالشا كالي قل تبوتيان باليها قريها لدي كوكو تبوتيان باليها داتكي نحال الله تبوتي نعانا غفلمان نقلا توكس واح تبوتي لا يرى ماشي المجوت وحال ارى ودن بالي تبوتي واح اسكالا بقرتوه باشا عيسى وين اسكالا عيد كلو عدو كان لهي ما جبتو ها ديل كان عيد كلو لكن ما انت اين عمر دي عالو كلو كبار افر تاعش اين عمر دي شوغانا اينا ناقا مالك لنا نو شودينا نو باهينا اسكا سي فرديا لكن افر ان ولا لنا هاي نبا ايبا ما دعيسا نبا ما نقننا سا ولا لنا نقننا انا و افر ولا لمني سا انا و الهي سومالي بيقر دلي الحمد لله ابو سومالي بان هاي سومالي نعيسا كا انا و افر وحبا ما وداقنا أو إن أي هنا أو سوء المال عن شلع سنة هنا شووتي تكدي قواد ركت واتلك أي مال هذاش واتلك أي مال شفت رجعوا حكومة واتلك أي مال شفت وأكيد كبار عيال وقام تكويه كان دار مالي وقولي هذا كتور يقول بيان ما أك هذا شيء ده كم حل يسد ها كم حل يسد يا رجل هم قدر يا خضر حيدنا كذا يو نين كان بارلمان كفديو نين كان مالين ولاية هم حال هذا يين رئيس الوزراء رجعوا واحد بحنا ما أك شيء كيسد نعم أك هذا شيء كوا كوا ما أك شيء كيسد ها هوب كدر يا العكس ده حلو بدر عيسى صامر يا له ها ايه بحال انك لو در يا كل مساكين تبل بلاي ورا بلاي كل مالي كو ما هذا شيء كما حل يسيد لكن رجع عيسى كو عيسى دل كا كلا يقول ما حد كدون دولسه هبل كا وحي يقول هبل وحي من حكا قال انا عيسى دحدي سيكو قال ورت عيسى دحدي عيسى يا كو دغادي كو هذا كسو شيكه رجع عادي كل هذا شيء كسو شيكه هوب كغريا ايه ما حد عكس بحينيا ايه دك لينيا ايه غريا اوسو اوسو كرس رجع كو غبا شاكو واضو لكن رجع يا جاحرم ايه تشالش اكو تشرا مرد ما مسو هذا قاد كريس عبد الله عبدي عرب كاغو ما حد يكرينا يا مرد ما كوما افقاغو كوما قلا عكر عبد الله عبدي عبد الله عبدي دو انا لا دلم انا قد مر بدن عيسى ولا دش ما حد ما دسا بقول عيسى يو لا دش صار برجع قد دافع سو دافع يد ما انت انا درجه ما هيو وخ لو وخه هيا ما جرتو اي وخ لو هيستا ما جرتو واي ادو كاتل ما انت وي تلماني هو جيلكو قال يا سببتا ما انت هوس هوس إذا كان ملح ولا جبوتك ها إذا كان معملة إذا كان أوتاليا وإذا كان على كيتو بنت سوقاتن إلى يوم حالة ماشي الدكتين
تشاري أوبخ وإنك أنا كسوري أنا كنا واقعد فرتان أنا كشوفت وين كده فر سوام سعيد كم سعد مندي إيدو كم سعد من أنا كاو سعد من أنا كاو سعد من رجيو سعد ما دنا واقوى أيضا وحبك ألفن أو وحبك هلن شلت طالع وحيد إن أنا كلا